السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد عدنان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بستی گلاب۔ تاں میں امید کرینداں اللہ دے کرم نال، فضل نال تساں ٹھیک ہوسو، خیر خیریت ہوسی۔ تاں اڄ ساݙے کول ٻہوں مشہور شخصیت آئی ٻیٹھی ہے، سامݨے نظر آندے پئے ہوسن رمضان خوشحال صاحب۔ اساں انہاں دا بڑا شکریہ ادا کریندے ہیں۔ تاں انہیں کول کوئی چند منٹ دی حاضری گھنسوں۔ تاں تساں سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو، کریندے ویڈیو شروع۔ عزت بخش کے پورے ملک دے وچ ایندی شہرت ہووے اور یوٹیوب چینل دا نام۔ بہت مہربانی۔ تے رمضان بھائی، اے ݙسو، اڄ تساں کیا سݨیندے پئے کوئی نویں؟ اڄ میں بھائی عدنان صاحب، میں تہاکوں اے سݨیندا پیاں، اڄ تہاکوں پتہ کہ مہنگائی دا دور ہے، 8500 دی ٻوری ہے۔ اوندے بعد ہݨ کھاد گھنݨ آیا، میکوں کھاد ملی کائنی۔ میں اڳ ݙسیندا ٻیٹھاں، میکوں کھاد ملی کائنی کہیں دکان توں۔ میکوں کہیں دکان توں کھاد کائنی ملی۔ 400 روپے کلو گھیو تھیا کھڑے، 100 کلو تے کھنڈ ہے۔ غریب کیا کرے؟ ہݨ ذرا توجہ فرماؤ، گھر والی تے گھر والا جھیڑا لائی ٻیٹھے نی مہنگائی دے اتوں۔ بیچارے گھر والا ذال کوں کٹی ویندے۔ ذال آہدی کہ میݙے توں کوئی ٹھیکہ ہے؟ اوں آکھیا تیں جو کھٹ تے 45 ٻال چا ڄݨے۔ تیکوں پتہ کائنا مہنگائی ہے؟ اوں آکھیا یکا میݙا قصور ہے؟ ہݨ توجہ فرماؤ، گھر والی تے گھر والا آپس جھیڑا لائی ٻیٹھن، شعر نے کلام۔ واہ واہ، واہ۔ میݙا عنوان ہے داجل دی کنی۔ ارشاد، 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 ارشاد۔ اڄ کدے جو ہݨ گھر والا پیا آہدے ذال کوں، داجل دی کنی طباخیں دے تھالے، چوکھے ٻئے ڄݨے سندو گدرے تے کالے۔ سدھی ڳالھ ݙسیں متاں ماریں ٹالے، میں تنگ تھی تھی آخر پیا پچھدا ڳالھ اے۔ جیڑھے تاں سٹن میݙے سر تے پالے، میں کاوڑ کنوں تھی ڳن رتا لال اے۔ میں اڄ کیتی ٻیٹھاں ختم سب سوال اے، نہ میں تیݙا پئے ہاں نہ توں میݙی ذال اے۔ اوئے ہوئے ہوئے، ظالم۔ گزردا نہیں ایکوں اڄاں پورا سال اے، ٻیا پچھوں تیار اے ہنالے سیالے۔ نہیں جا ماندی سارے گھر دے اندر، جیویں فوج چوہیں دی پئی وچ پلال اے۔ وے داجل دی کنی طباخیں دا تھال اے۔ ہائے ہائے۔ ذال کوں پیا آہدے، ذرا ڳݨ تاں سہی توں سختی دی ماری۔ ذرا ڳݨ تاں سہی توں سختی دی ماری، اے لالو تے کالو تے مالو تے یاری تے بشکو تے وادھا تے کرم لغاری، شریفا مریدا، فریدا ہزاری، کریمݨ رحیمݨ تے پیرݨ تغاری، نبو تے مملا تے پلیا تے پاری، سکھݨ میں تے سوبل تے شرما سواری، عزیزاں جمیلہ رشیدہ پیاری، ݙکھیں کیتے گھل پئی اندھی اندھاری، میݙے کیتے جنن تیݙے کیتے ٻال اے، وے داجل دی کنی طباخیں دا تھال اے، چوکھے ٻئے ڄݨے سندو گدرے تے کالے۔ ہائے ہائے ہائے۔ او آہدے ذرا ڳݨ تاں ہا، او آہدے ذریعہ کلام دے تھی ویندے کٹھے۔ کوئی چولا، کوئی پٹکا، کوئی ٹیبا، کوئی پٹے، کوئی چوئی، کوئی سوٹا، کوئی چیکڑے وٹے، کوئی چلھ پیا بنے، کوئی کنی، کوئی سٹے، کنہاں ویڑھیاں مٹیاں، کنہاں ویٹے اٹے، کنہاں وݨ کپیا، کنہاں بھنی کھاٹے، جے ہک اݙ کیتا ٻیا تھی ڳیا ٻاٹے، او ݙو منجھوں ننگے سارے گھنوں گھٹے، اے اولاد ٻیلی یا الو دے پٹھے۔ ہائے۔ آہدے بھڳیندا وداں جیڑھے پئے ڳن جنجالے، وے داجل دی کنی طباخیں دا تھال اے، چوکھے ٻئے ڄݨے سندو گدرے تے کالے۔ اوندے ذریعے کلام دا تھیا۔ اڄ کتے جو جیویں ڈھونڈی دے وچ ٻلکدن پئے کیڑے، اونویں ٻلکدن لئی بندہ چیڑے، کوئی لڑدن، کوئی مردن، کوئی ݙیندن کہیڑے، نہ چھڑیندن اے ڄالی نہ کنڈے اے جھیڑے، بھلا ایویں تولیں پئی ہک ٻئے توں بھیڑے، کوئی بونے، کوئی تھوݙل، کوئی مندرے، کوئی کیڑے، کوئی توڑے توں دی چندری سک تے ہریڑے، پر ہر سال لئی پئے توں ٻالاں دی پیڑے۔ ہائے ہائے، واہ واہ۔ کجھ خیال کر، سر دے داݨے نہ کالے، وݙے آدمیں دے نکل ڳئے ݙیوالے، تے کھاندن مکئی نال چݨیاں دی دالے۔ جیڑھے تاں چندری ڄݨن بگے گدرے کالے، وے داجل دی کنی طباخیں دا تھال اے، او چوکھے ٻئے ڄݨے سندو گدرے تے کالے۔ او آہدے مرے کہیں دی ستھݨ کائنی کہیں دا چولا۔ کہیں دی ستھݨ کائنی کہیں دا چولا، کہیں سلنگا ودے گنجا منگولا، کتھاں میں تے سٹاں جتی دا پولا، کیݙے کیݙے منے دا کڈھاں میں رولا، میکوں کݙی تے نہ ڳالھ ہے تے بھولا، او 24 سیر اٹا روزانہ ہے تھولا، جو من کڈھو چندرے دی کر کیتے کولا، تے بھن بندے جھڳے کوں کیتے نہ کھولا، او کہیں کوں دوزخ مرݨ بعد ملسی، میکوں جیندے ݙتی ودی ہے ݙکھالے۔ او داجل دی کنی طباخیں دا تھال اے، چوکھے ٻئے ڄݨے سندو گدرے تے کالے۔ واہ، واہ، واہ۔ اڄ کتے جو ہݨ ذال پئی آہدے پئے کوں، آہدے مویا چپ کر او ملھݨ دا دولا۔ ذال پئی آہدے، مویا چپ کر او ملھݨ دا دولا، کھڑا وڄے کتے دے جڳ کوں سمولا، میں دھواں پئے کڈھیں جیویں کچا کولا، ٻڈھا ڳیا تاں ٻڈھا تھی ڳیا، عقل تیݙا تھی ڳیا تھولا، میݙے بجی جنگ بنی کھچے تے رولا، میݙے ڳل وچ پاتے دا سنݨ نہ چولا، اوں نوٹاں کوں ݙٹھا تے کجھ نہ وی ݙٹھوس، ڳٹھ مٹھلا ڈڈل تے جڑیا کنال اے، او داجل دی کنی طباخیں دا تھال اے، چوکھے ٻئے ڄݨے سندو گدرے تے کالے۔ او آہدے، ہاں، چوکھے ٻئے ڄݨے سندو گدرے تے کالے۔ مہربانی۔